کیمرہ مین وی کھڑے تھیا تے کیمرہ وی کھڑے تھیا۔ ایݙے ݙیہدے پئے سو تے لائیو وی چل ڳئے۔ چیک کرو سنگت، کیمرہ صحیح رکھی پئے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سنگت لائک کر ݙیو۔ سنگت اساں ہݨ لائیو شروع کیتی پئے، ہݨ چلیندے ٻیٹھے ہیں لائیو۔ تے ݙیکھسو تساں وی ساݙے نال نال۔ تے ہݨ لائیو شروع کریندے پئے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک وے؟ گودا کوئی جھمر تاڑی، کوئی سانگ شانگ۔ کرو ہݨ ساݙے کیتے تساں آپ وے۔ ویلا ویلا شروع تھی۔ لائک کرو بھائی۔ لائک آ ویسی سنگت، ویلا توں جھمر تاڑی کوئی شے ݙکھا سہی۔ ویلا گودا سائیں شروع تھی وئی، ایویں تے کھڑے نال تے ݙکھاؤ، ݙکھاؤ۔ ویلے، ویلے۔ ݙکھاؤ۔ اے، شروع تاں تھی وو۔ کوئی سانگ شانگ آکھو چا کوئی۔ ماشاءاللہ بھائی جان، عثمان جرمانی، شکریہ جان، شکریہ۔ شکریہ، لائک کر دیں یار، ویڈیو کوں لائک کر دیں۔ کمال محبت ہے یار، مشتاق بھائی، شکریہ جانی۔ لائک کر دیں مشتاق بھائی، شکریہ۔ بارش دا ماحول ہے، چس دا اڳوں آ کھڑ۔ ساݙا کیمرہ یار، اے تھوڑا جیہا۔ ہیلو، السلام علیکم۔ حمید، حمید۔ یار، لائک کر دے ویڈیو کوں، شکریہ جانی۔ Thanks. توں اٹھی کھڑ۔ تھکا کھڑے توں۔ اے خچ ماری ودے ہن نا نی۔ وعلیکم السلام جانی، وعلیکم السلام، اللہ ݙتا۔ شکریہ جانی، شکریہ، لو you ہو ڳیا۔ لائک کر دے یار ویڈیو کوں۔ بارش کیویں ہے جانی؟ بارش چس تے ہوئی کھڑی ہے۔ کمنٹ پڑھ کر، کمنٹ۔ کمنٹ۔ وعلیکم السلام، اللہ ݙتا۔ منور دستی، منور دستی۔ شکریہ جانی، شکریہ یار، لائک کریسو، ویڈیو کوں لائک کریسو۔ سنگت لائیو چلائی کھڑن جوان، دٻی کھڑن، پوزا ݙتی کھڑن ہک قسم دا۔ تساں ݙیہدے پئے سو جوان، سلھاں شلھاں تے او چساں چاندے کھڑن لائیو تے۔ یار لائک کر دے نا۔ ٹک ٹاک لائیو تھی ڳئی ہے۔ پلیز لائک کریں۔